الله توهان کي پنهنجي محبت جا تاج پهرائي ڇڏيندس. جڏهن ڪچهريء ۾ به آيو، سنگت ۾ به آيو، انهن جي چهرن کي به ڏٺو، هاڻي رب ٿو فرمائي، الاخلاء يومئذ بعضهم لبعض عدو، ٻڌو جيڏي مهل قيامت جو ڏينهن ٿيندو، مائٽ مائٽن جا ويري دشمن ٿي ويندا، ويجها رشتا دشمنين ۾ بدلجي ويندا، الا المتقين، سواء انهن رشتن جي، سواء انهن ننگن جي، سواء انهن يارن جي، سواء انهن دوستن جي، جن جي دوستي الله جي رضا خاطر هئي. نهيان وٺاريو. سبحان الله عدو الا المتقين هڙئي دشمن ٿي ويندا سواء الله وارن جي ياريء جي. هيء ياري اها ياري آ جنهن جي لاء مديني واري تاجدار فرمايو آ ته هنن جي ڪچهريء ۾ ويهندؤ، هن ڪچهريء جي ويهڻ جو مثال هي آ جو جيئن عطار جي دڪان تي وڃي عطر خريد ڪيو، پوء عطر وٺو يا نه وٺو، بس دڪان تي پهچو مفت ۾ سڳنڌ سرهاڻ ملي ويندي. سبحان الله عطار جي دڪان تان عطر جي سرهاڻ ملندي آ، بلڪه الله وارن جي سنگت ۾ محمد مٺي جي محبت جي سرهاڻ ملندي آ. چئو نه سبحان الله. الله وارن جي سنگت ۾ ڇا ملندو آ؟ هڪڙو غزل ٿو ٻڌائڻ چاهيان. سبحان الله حضرت حضرت قبلا مشهورين وارا بادشاهه سائين چئو نه سبحان الله سائين ٿا فرمائن اجها عالم جا آڌار مٺا او اگهائي عاجز جي او ڇنگار مٺا اجها عالم جا آڌار مٺا اگهائي عاجز جي او ڇنگار مٺا اجها عالم جا. ڇپر ڪيم ڇڏيو، گولي پنهنجي گڏيو، سچا سيد اهو سڳ در تي سڏيو، او پرين پرتئون پکان ڪي اورانهن اڏيو، هي در جو ڪتو نه ڪيو ڌار مٺا اجها عالم جا. اٿم عيب گهڻا، وطن ڪيئن وڻان. سائين حضرت محمد قاسم ڪيچ وڃي ڪنڌ ڪيئن کڻان. او پنهنجا افعال ڏسي هئي هئي هٿڙا هڻان. ماري مرم اوهان جي ميار مٺا اجها عالم جا. الله وارن جي سنگت ۾ ڇا ملندو آ؟ بس مان پنهنجي مرشد جي هن شعر تي تقرير ختم ٿو ڪيان. ڇا ملندو آ الله وارن وٽان؟ اکڙين ۾ مون وسايو، اکڙين ۾ مون وسايو، جاني جمال تنهنجو مون کان نه مور وسري، وه واه ڪمال تنهنجو. اکڙين ۾ مون وسايو، جاڏي کڻان نگاهون، تاڏي آ تنهنجو جلوو. مٺڙو آ نام تنهنجو، ماکي پڄي نه حلوو. لک عيد جي برابر، واقعي مثال تنهنجو. اڃا به ٿڌا لڳا پيا آهيو. سبحان الله. والشمس والقمر ۽ آ والضحيٰ قسم سان حسن حبيب برتر ياسين جي اسم سان او خلق عظيم آهن خوبيون خصال تنهنجا. تنهنجي رضا جا راڻا پهه ٿو پيو پچايان سائين تنهنجي رفعتن جا گڻ روز ڳايو ڳايان تنهنجي رفعتن جا گڻ روز ڳايو ڳايان تن من ۾ آ منهنجي مرشد دلبر سائينء کي او تن من ۾ آ سڻ دلبر سائينء کي هر دم خيال تنهنجو. الله وارن جي سنگت مان اهي موتي ملندا آهن، پوء جيڪو اهي موتي وٺڻ آيو آ، الله ڪندو ته اهي جهول ڀري پوء واپس موٽندو. اڄ اسان جو اچڻ الله پنهنجي نصيبن سان اسان الله ڪريم اسان کي اسان جي نصيبن سان هي اچڻ نصيب فرمايو آ. منهنجا جاني هن محفل جا. جيترا به ماڻهو شڪر ادا ڪري ٿورا ٿيندا، ڇو جو ههڙي سنگت ورلي ملي الئي نه ملي. ههڙيون ڪچهريون نصيبن وارن کي ملنديون هن. الله شل اسان کي هي ڪچهريون هميشه نصيب فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. چئو سبحان الله ڏاڍيان سبحان الله جو آواز هٿ مٿي کڻي سبحان الله الحمدلله هاڻي ان عظيم هستي کي آئون بيان واسطي دعوت ڏيندس جنهن جي گفتار سان اسان کي مرشد جي گفتار جي سڪ لهندي آهي چئو سبحان الله جنهن جي ديدار سان مرشد جي ديدار جي سڪ لهندي آهي. منهنجي مراد حضرت علامه و مولانا صاحبزاده پير سائين ابو هاشم المعروف مٺل سائين شير دلبر سائين کي گذارش ڪنداسين ته پنهنجي بيان سان اسان توهان جماعت کي مستفيض ڪري چئو سبحان الله.